سلام، دروت، گلیں راج۔ اچ منی نیمگا شمارا کلاں پر مہریں دروت و سلام۔ و مرچیگیں سرحال جیش العدل، مرچی باندا آئی نام جنداللہ ایں۔ جنداللہ، پیسرا آئی نام جنداللہ بیتا، اللہ ءِ سپاہی، مرچی باندا ایشی نام جیش العدل ایں۔ جیش یک عربی گالبندی، آئی مانا و بزانت اش ایں کہ پوج، لشکر۔ عدل ہم عربی گالے، عدل مانا حق، سنگ و پارسنگ۔ و من مرچی تران کناں کہ من گوشتگا کہ جیش العدل ءِ دستا بلوچستان ءِ وت واجہی چطور کئے؟ ما مرچی ہمے تکا راج ءِ دلگوشا گوں وت گور کنگ لوٹاں کہ جیش العدل ءِ دستا بلوچستان ءِ حاکمی چون کئے؟ بلے انچو کہ ما گوشتگ گیٹ آف ایشیا گوادر سی پورٹ بہ بی، چائنا ءِ گوں پاکستان ءِ ادا ہما سامراجی عزائم بہ بنت و بلوچ ڈیھ ءِ زمین ءِ لگتمالی ءِ، بلوچ ساحل وسائل ریسورسانی برگ ءِ ہاترا گوادر سی پورٹ کہ دنیا یا بحر ہرمز ءِ نام ءَ چہ زانت، ہمے پیما بگندے بی ایل اے گمان آئی است ایں، یکے نیست ایں کہ بی ایل اے تر ءِ بولان بہ بی، یکے آ کلیں دمگ بہ باں۔ بلے دنا وہدے کہ اے سیمسر کہ انٹرنیشنل انسانی اسمگلنگ بہ بی، انٹرنیشنل منشیات بہ بی کہ مرچی باندا یورپ ءَ منشیات سر بی، چہ افغانستان ءَ در کیت، چہ ہمے روٹ ءَ۔ او اے منی میتگیں موڑتان بہ بی، موڑتان ءَ دیم کہ ہپسار، آئی ءَ ہپسار آئی نام ایں، آئی ءِ توکا ہپت ہسار مان۔ سیاجی ءِ ما درورا باز دیں کہ سیاجی یک محکمیں جنگی ہسارے، آئی توکا کسی برو گار بی دراتک نہ کن۔ ہمے پیما ہپسار ہپت ہسار ایں و اے جاگہ ما قدیمہ چہ راجدپتری ثابت کناں، اشی آثار قدیمہ موڑتان ءِ کہ یک محکمیں جنگی سنگرے بیتہ۔ و جیش العدل کہ آ ہمی اے سرظاہر آئی پالیسی، نظریہ، لیکہ ہمشیں کہ مئے سرا ظلم بیگیں، مئے عالم دینانی سرا ظلم بیگیں، اسلام سرا ظلم بیگیں، ایران شیعہ ای۔ ہمے بیس بنیادا، ہمے نظریہ و لیکہ بنیادا جیش العدل۔ و جیش العدل انچو کہ ما گوشتگ فیکٹری مدرسہ یا مدرسہ توکا اودا گونڈواں ٹریننگ دیگ بی، آیانی برین واشنگ کنگ بی۔ و چدا چہ چونکہ مئے مغربی بلوچستان ءِ گیشتریں مہلوک نیشنلسٹ نیاں، چہ قوم پرستی، چہ راجدوستی ءَ دیراں، بلے نیکراہی لیکہ ءَ گوں آ سک نزیکاں۔ کسے کہ نیکراہی لیکہ ءِ بنیاد ءَ آیاں یکیں دمان ءَ برین واش کت کنت و آیاں کار گپت کنت۔ بگندے بی ایل اے ءَ اے سما استیں کہ دنیا ءِ نقشہ بندی چون انت و چہ ڈولا انت، بلے دنیا بلوچستان ءَ کجام نیمگ ءَ کہ انچو کہ ما گوشتگ ءَ گیٹ آف ایشیا ای نیمگ ءَ طاقتوریں یک مسلح گلی بہ بی، یک آرگنائزیشن، ٹیررسٹ آرگنائزیشن بہ بی، جیش العدل رنگیں۔ ایشی ءِ مسئلہ درور ما داتگ کہ افغانستان بہ بی، سیریا بہ بی، افغانستان سیریا ءِ توکا، تہنا افغانستان توکا ترا انڈیائی طالبان، ایرانی طالبان، پاکستانی طالبان، امریکہ طالبان کل رساں۔ بلوچ، افغانستان آجو نہ ایں، افغانستان برباد ایں۔ ہمے پیما سیریا بہ بی، سیریا ءِ توکا دنیا ءَ داعش آرتگ، اودا چد و پیسر چنچو خانہ جنگی بیتا، چنچو نسل کشی بیتا، ہزارانی لکھانی حسابا مردم در پہ در بیتگاں، پناہگیراں یورپ یا کہ ایدگہ ملکاں۔ تو گمان اشیں کہ اے دنیا ءِ نقشہ بندی توکا وہدے کہ اے رنگ ءَ ما مغربی بلوچستان ءَ چاریں کہ جیش العدل ءَ مہلوک جوائن کنگایاں، ورنا جوائن کنگایاں، و اشی عاقبت پہ راجی جنز، پہ قوم پرست جنز یا کہ مسلح قوتاں یا کہ بلوچستان ءِ آجوئی ءِ جنز ءِ دیما یک مزنیں اڑاندے۔ بلکن بی ایل اے اے چیز ءِ سما ءَ نہ، بلے آ قوم پرست لیڈرشپ، نبشتہ کار، بلوچ رائٹر، بلوچ باشعوریں ورنا، بلوچ اسٹوڈنٹ، نودربر اے چیز ءَ المی ءَ سما بکناں۔ اگاں آیاں بلوچ راج ءَ جیش العدل ڈولیں تنظیمی ٹیررسٹ آرگنائزیشن رودینتاں، اے تباہی یے۔ اے پہ بلوچستان ءِ راجی شناخت ءَ، پہ بلوچستان ءِ کلاں یک تباہی یے۔ و جیش العدل ءِ گیشتریں مارکائیں درور من داتگ ءَ کہ آئی ءِ کشت کوش بنگیج کتہ، اشی توکا کل بلوچ لس مہلوک، بزرگ، کماش، پیر کہ آ پہ چنڈے نان ءِ ہاترا وتی چکانی دپ ءِ ہاترا آیاں شتا لیویز فورس جوائن کتا۔ اگاں اے خلق کل بہ باں، سرباز کلات بہ بی، ہنگ بہ بی، پشچن بہ بی، مورتان بہ بی، پشامگ بہ بی، کلیں ہمے اشی توکا اے لیویز فورس ءَ کہ بڑتیں کل پیریں کماشاں۔ و من گوشگا اتاں کہ اے گیٹو کہ گیٹو گوشگ بی آ گوادر سی پورٹ، گیٹو ایشیا و اے سنگر۔ اے سنگر کہ داں برو دشتا، داں بیا داں مورتانا، داں سراوانا، اے تیوگیں بلیٹا کور کنت ایں، اے دیما مشرقی بلوچستان ءَ، مغربی بلوچستان ءَ دوئیناں داشتگ۔ اپسر ہما موریں کوہ ایں، ادا دگہ باز انچیں کوہ ہستاں، اشانی توکا دنیا ءِ ہر رنگیں ایٹم بمبارمنٹ جٹ بیایاں، کسے کہ اشانی توکا چیریں، آئی ءَ پناہ زرتہ، اے برزیں اسارانی توکا آ ہچ رنگ ءَ جنگ نہ بی، اگاں راہ ءُ دراں بزاں۔ من پہ پمیشکا گوشگاں کہ جیش العدل اے ریجن ءَ کور کنگ ایں۔ وہدے کہ دنیا ہر کس ءَ آڑتگ، اے کمال دنیا ئیگ ایں۔ بلے وہدے کہ بلوچ راجی گل، بلوچ مسلح گل است کہ انیگیں عہدا کہ تہنا بی ایل ایں، و بی ایل اے پہ درور من داتگ کہ آ ایرانی قدس پروکسی ایں۔ پروکسی حوالہ ءَ کمے ما گپ کناں کہ پروکسی چی یے؟ پروکسی ہما ہر ٹیررسٹ آرگنائزیشن، تنظیم گوشگی بی کہ آ یک ملکے انٹیلیجنس ءِ، یک ملکے نپ و سیتانی واسطہ آ ملک آئی ءَ کار بگی۔ انچو کہ ایران ایں، ایران ءَ بازیں ٹیررسٹ آرگنائزیشن استاں، آیاں فلسطین توکا، دنیا ءِ ایدگہ ملکاں توکا کار گرگیں۔ ہمے پیما ایران ءِ فیکٹری کجا ایں کہ اشاں بھرتی کن؟ کہ کل پاکستان توکا ایں، آ ہم پاکستان ءَ پاکستانی مدرسہ ایں۔ اودئے گونڈوانی برین واشنگ بی ہمے پیما۔ ادا جیش العدل ءِ بیگیں، اشانی اودر برین واشنگ بی کہ جنت و جہنم۔ پدا گڑا اے دیم دئیگ باں۔ اللہ اکبر، بس بلاسٹنگ کناں۔ خیر، اے ردا منی گپ تران برجاہ ایں۔ او مرچی داں ہمدا ما آسر کناں۔ است بات ئے و بلوچ بات ئے، زندگ بیں، گندگ بیں، رب ءِ میار۔